ايدك مثل ما انت قوي، ها؟ خلي ايمانك بالله قوي ولا تدير بالك. تخلص. ما يخالف. صدرك هذا هي مالتها، اثار الكورونا، هي راحت من عندك الكورونا، بس اثارها بعدها موجودة بالرئه عندك. بس تضيها كم يوم بين ما تخلص، حتى الاكسجين خلص. هذا الضغط 126 دكتور؟ لا ضغط زين. ضغط okay.